تا بگو دیگه مرا شل نگه در سری گرود علاوی ولول نگه هرچی که میگه بدیدم بردارم در پیشکی جور مرا کل نگه در پیشکی جور مرا کل نگه او چت بگو او چت بگو سلام بچو بابوی فایزیدی در این مکان و این زمان خوش آمده با لبی پرخنده و رقصنده جان خوش آمده از قدوم دوستان روشن بشد کاشانه ام خانه فانوس است و مهمان شمع و ما پروانه خوش آمدید به این درگاه ما به نزد کودکان برنامه خوش آمدید چی؟ بابوی فایز شما در عرفه این ارتشی ملی به مکتب ما قدم رنجه نمودید قدماتون بالای دیده خوش آمدید ما به شما صحت و سلامتی عمری دراز و در ایجادیات شما کامیابی ها و سرودهای شوخ بسیار تمنا داریم میخواهیم که این سال هم رو با سرودهای شوخ و دلنشینی خود خاطری همه بچه ها ما رو شاد گردونیم صحت و سلامت باشید اجازه فرمایید بچه های ما هم برای شما در وصف وطن مادر معلم کمتر شعرها از یاد کردن قرائت میکنن بعد ما سخن رو به شما بیان کنیم مرحمت ای شهر محبوب ای شهر دلجو تو نازنینی فخرم با تو شهری عزیزم شهری عزیزم بخشت حلاوت آب و هوایت خواب تماشا بلگشتهایت شهری عزیزم شهری عزیزم فردا از این هم میشوی تو دور ای فخر کشور زیبا دلبر شهری عزیزم شهری عزیزم کوهت بلند است روحت بلند است خاکت بهار است خاکت بهار است شهری عزیزم شهری عزیزم در وصف تاجیکستان یک خور عمومی بچه ها تیار کردن همون هم میخونیم و بعد مرحمت بچه تاجیکستان بابوی فایزیدی سوال‌ها دارید؟ بله! یعنی مرحمت شما در کجا تولد شدید؟ تشکر از شما سوالتون ما اساسی از شهر خسوری تولد شدیم شهر خسوری از کوهستانی مهربان بابای فایز شما نواختن سرودن اصلی مخته؟ ما راستی مکتب موسیقی را تمام کردیم ما اول تروبال میخوندم بعد رفتم училище موسیقی را تمام کردیم омӯзгори بعد رفته باید کوفتوش چیز دارد که را دیدم مکتب موسیقی یا چندمایی را تمام کردیم بعد با کار شروع کردیم خدایا بابای فایز شما در ارتش ملی خدمت کرده؟ بله من خودی که در وستوچنی پروسیا در کالینینگرادسکی اوبلاست خدمت کردم اونجا من چی بود برادر خانم شخص بود برادر خانمی بود حتی نمایندگان ما اونجا رفتم او را خبر میگفتم در دوری شویست از جان میون میرفت
بابای فایز شما با البومای پرزیدنت یگون چه بخونه؟ یگون سوال درباره پرزیدنت خونه. البته میخونم. خیلی. شما پرزیدنت هم بشناسید؟ بله. پرزیدنت هم میشناسن، شعرها میدونن. در واسه پرزیدنت شعر میدونی؟ بله. شعر درباره پرزیدنت بلند. امام علی رحمت سروری تاجیکستان 100 سال زنده باشد برای ما بچگان. این بابوی فایزبین اینها بسیار شعر استودهای بسیار میکنن، لیکن ما میگیم که این بسیارتر شما رو گوش کنیم و حالا رشته سخن رو ما به شما میسپاریم. مرحمت. تشکر از شما. ما شما را در خیلی علاقه بشنویم. شما در اون تشکر از شما برای پیشنهاداتتون. من چون که دوستان عزیز معاصران در همین مطلب میخونم، برای همین تکلیف کردم که برای شما یک ساعت مسئولیت دارم. برای همین چی بتونیم ما که در آزاد رو من دیدیم همه زنهای توجیک زنهای توجیک راهبران همه طلبها هستن. ما احسن آفرین بتیم که در این مکتب کلام اینقدر تربیت گیرندگان، اینقدر سرود شوخی و اینقدر جمعیت خوب ما در هیچ جا ندیدیم. خیلی می‌بینیم جدا که این تربیت خوب در هیچ مکتب در هیچ حالی ندیدیم. از همه بهترش من دیرکتر شما حضرت اینجا که شما با تربیه نفس و تربیه آموخته کردن و دید از دانستن که شما توجیک هستید، مردمی توجیک هستید. شما بپرسید که نمال شعر گوش و هم توجیک هست. هست شعر است که توجیکم از غرب و از بدخشان آمدم، از حصار شادمان و بند خطران آمدم. این خطرانی ها، منجی ها، حصاری ها همه این توجیکم. لیکن این اصلا دیدیم که این مکتب شما بهترین از همه آدمان خوب، آدمان از شما همین خیلی ارزو دارم که خوبانی که تمام دنیا را میدونستگی باشد. ارزو دارم که حرفای خوب یاد گیرد، تاجیکستان را متصدی باشد. تشکر از شما. برای شما، برای معلمان از همه بهتری با معلمان تشکر میگم که شما در زیر تربیت است. ما خودی معلمان کسی اومدید برای شما سوال دادید که مثلا پرزیدنت اول سرود از اون پرزیدنت خدا
بابسته بیشتر همشو کردیم یادم صدای شوق دقت جلب کننده من در وسط بچه برای من سوال دادن که معلم ما سوال تیم که بابوی فایز در مکتب یگان بار باهای دو گرفته بود من برای اجازت ندادم لیکن آیا گفتم برای چی معلم نمیگوید بخیر سوال باید تیم انا اکنون مرحمت سوال داشته باشین بچه شما در مورد مکتب خانی بابوی فایزدین یگان چی خواهی نگر پرسیدن؟ کنی مهربان چی میخواهی پرسیدن؟ بابای فایزدین در مکتب یگان بار دو گرفته است؟ البته چیزی در مای دست مورد توسط کردن سوال نبودیم بعد یک دو گرفتی کشتن بیرون لیکن بعد او داره زور زده اصلاح کرده باهای پنج شده باهای پنج تو اینجا بسیدی مرحمت سوال نفهمیدم فانی دوست داشته شما کدام است؟ ولی از همه دوست داشته ما همون موسیقی بود چون که سندی موسیقی میکنن اون وقت نام تاکت میکنن دو ری می فا سول یا سی بعد من بسیار کمی رادیو داشتم رادیو بود من رادیو رو گوش میکنم کشاک جورای فا گوش میکنم من عبدالله ناظری فا گوش میکنم واسه است لیکن همه فنها رو نشته میکنم سوال دارین؟ استاد موسیقی شما استاد موسیقی ما میراتلا اتوش بود وقت معلمی مکتب موسیقی بود اونکاس استادی ما و کمپازیتر بسیار مکتب خوب یعنی با سوال دارم معلم اولی شما کی بود؟ معلم اولی ما این معلم زبان ادبیات بود عبدالواحد فنون داشت من در سویتسکی خوندم رنگ شما رو کلام بودم درسوشم شروع تیار میکردم تمام درسم نه تیار میکردم لیکن ترتیب بوده با موسیقی بابا اسباب موسیقی در بین از چی نام دارد؟ بابا اسبابی که در بین از چی نام دارد؟ در بین؟ این کلیپ کنم دارد این اوه دیگه کم میکنم اینا امروز درس موسیقی داشتن برای همین اسباب‌های موسیقی رو امروز میبینن با چشم بچه‌ها درباره دوتور یگان چیزا میدونسته؟ میدونی مرحبا درباره دوتور یعنی دلشد دوتاری دراز دارد هر تار با خود راز دارد دوتور دوتاری بابا خوب زیبا و ساز شخص کریم و رعنا شد مفرد بابای فایزدین مرحمت باز هم به شما داده می شود چی گوشتن هستی؟ با دعوت جمع شما ما در همین مشکلاتی سهر قدی آمدیم از همه شما از معلومه ها تشکر میگیم من شناس نکردم یکم دایرچی کریم جان که در مکتب درس میدید اینه با من شما طلبا رو درس میدید تو مکتب کنید این کس شاید اکرام جان اینم در مکتب درس میدید همچون معلوم موسیقی اینا هم انتخاب کردن که کدام حافظ برایش دایره و برایش موسیقی میرود اینا من انتخاب کردم من اینا را انتخاب کردم برای هم کجایی که رویم و جنباتی طلبه ها با هم میریم اینا جواب میگیرن بعد ما هم رفتن میگیریم و چی میگستم از همه شما از همه جان دارم این خانه چیزی که رفیق لینی میگفتن خانه ورد خانه دانش این پیش خوب چیزی خوبه بیادبی هیچ کار خانه اصلا نمید چی میگن؟ میگه که آدمیت را نمیتواند نه هر کس همین طاووس نمیزیبد به کس آدمیت شحم لحم دوست نیست آدمیت جود روزای دوست نیست آدمیت گر بدوی میشدی گاو و خر از آدمی بهتر بودی اگر زوری نکرد خونت دانش آموزد و چیزی که معلمان میگن گپی معلمان گوش کنید چون که اینا همچون مادر پدر با شما تعلیم میکنه
برای توجیکستان ما را گل شکوفا کنید و کارگر شوید و بدانید که ما در نبیروهای ما در واسه شما در تحت روبری شما بخندن برقصن و بازی کنن سرود بخونن. تشکر. بoboi Faiz. دوستان عزیز شما چیزی که حد لحاظ کنند می‌بینید من اکثر تور کردم توجیکی هست یکی آن چیزی که من میگم که من نگید من اون آدمایی تحقیق کردم میگم ولی من یک سرودی پولی بوری گفتم یک آدم زنگ زد که تو برای چی کوری بوری من چی میگم خنده تو خوبه من خوبه من یک کتاب گرفت آدم کوری بوری ای تو شما تایی من نفهمیدم خیلی کوری بوری نه کوری بارده بود یکی میگه بچه بغار ما تمام نشد تو فایده ولی نه کوری بسید نشه بیز پریدیر بود طرف برای هم یک سرود میکنم سرود آهنگی هندی و زبان ترکی اگر مدفت میکنید بعد بسیار سرودها میخونم از زنکوی لگی او بسیار سرودها میکنم بخندی زنهای مردها مثلا زنهایی که در لوای او هر وقت کار نمیکنند هر کسی سرود میکنند بعد دیگه فتون روش میگن بعد دیگه فتون روش میگن هر کمی در اون چه گیری بدالت بودیم الهی نام همین روی سر بلند زندگی بسیاری دارید
ما البته این لحظه من درس موسیقی داشتیم و هیچ وقت این کودکان دیگه در حیات دارن از خودتون نمیبرن. این یک لحظه خاطرمون است برای ما، برای شاگردای ما. درباره 23 فوریه من روز ارتش ملی اینا شعرها از این کردم. من خدایا در وصف ارتش ملی یک شعر جنگیدن اونا نخواهیم. من یک شعر کن در وصف 23 فوریه ارتش ملی که جنگیدن ما نخواهیم هرگز ما پیر و جوان، اما در حفظ وطن یک دل هستیم یک جان. رو آورد دشمن اگر از ما نیابد امان. در ارتش ملی خدمت میکنن. در وصف اینا عسکرهای آینده ارتش ملی اینا حاضر میخوانند. بیو شروع میخوانیم ها بچه ها. سر کنیم رشته سرود رو با بابوی فایز دیدیم. اگر یکان سرود شوخی دلنشین داشته باشن مرحمت من خوارای ما معلمو یک سرود میخونم چونکه حاضر در تاجیکستان ما بعضی آدما میخونم سرود هر که فقط اشکی من سرود پرسم. من سرود با حجمی تبدیل دادم از نام پرندگان چلی که سیدای نصفی می نیسند. رسیدن گور، رسیدن گربه و که کلو می نیسند. انا بور پاپال سرمی او پاپال وقچرمی همین با حوزتهی آدما داشتم. من سر حرس میگم بلبل بسرا که علاقه شخصت دارد، خورباقه درونی او دا وقوق دارد. یعنی که ای اودیناشی ای دفنوزین تو بسرا که این حوزدای نه همه شخصت علاقه مصوب تو بخشی بزرگ کرد. خورباقه درونی او دا وقوق دارد. نور سرخه کبی نشسته در کنده بید با نوری دراز خودش تپ تپ دارد. من روزی میخوانم شما
اشتراک دارن ماموریت مکتب من اگر سخنی داشتنی داشته باشیم نسبت به بابوی فیض مرحمت سخن سرور مکتب ما امروز به نهایت شد هستیم در مکتب مهمون داریم بسیار یک مهمون عالی قدری این کس تمام جمهوری بیرون از جمهور میشناسند همچون یک سراینده خلقی که خلق همه هواداران زیادی دارن همه وقت در مشتاق آواز او کس هستند این هم باشند بابای فیضی هستند که قدم های شما نور دیده تاج سر نگفتن هموند که این فاخوری امروزه ما در عرفه عید ارتش ملی عید قوای مسلح
ҷумҳурии тоҷикистон рост омадааст. аз фурсати муносиб истифода бурда мехоҳам ки алалхусус бобои файзин ва ин нафарони ин бародароне ки имрӯз дар меҳмонии мо ташриф доранд ва писаракони имрӯз бо суруди аскариро хонданд, ҳамаашонро ба ин рӯзи ид табрик ва муборакбод мегӯям ва ба он нафарое ки албатта дар сафи хизмати ҳарбӣ буданд бисёр миннатдорӣ баён мекунам ва хоҳони он ҳастам ки оянда ин хурдтаракони мо ки дар чашмони онҳо бо як умед ба калонсолон нигоҳ мекунанд, бо як хурсандӣ шодӣ аст дар чашмони ҳар як кадоми онҳо ва мехоҳам ино оянда ҳар як кадоми ино муҳофизи ватани хеш бошанд ва мо дар пиронсолӣ тинҷу ором осуда дар сояи ин хурдтаракон ки баркамол мешаванд зиндагӣ умр ба сар барем. бори дигар қадами шуморо хушомадед мегӯям ва хоҳони он ҳастам ки ҳамавақт меҳмони арзандаи мактаби мо бошед. мо албатта шуморо гӯё ки худованд ба мо расонид. мо бехавотир будем ва фаҳмидем ки аз суханҳои муаллима ки набирачаи шумо дар мактаби мо таҳсил мекардааст. мо ба хизмат доимо тайёр ҳастем. 31 та набиратонро биёред ҳам нера гуфта албатта таълиму тарбия медиҳем ва мехоҳем ки ҳамихел ҳамаи мо ба мисли шумо як пири нуронӣ ва давлати пирӣ ронем ва ҳамавақт ҳамихел дар гирди дар ҳалқаи ёрдӯсто бошем. бобои файзҷин, яъне шумо имрӯз рӯбарӯ бачаҳои мо нишастед, бачаҳои шӯх, бачаҳои содда ҳастанд ва ҳатто баъзе бачаҳо дар вақти шеъргӯии шумо халалам расонданд. оя шумо ҳамихел лаҳзаҳо ба ёдатон аст аз давраи мактабхониятон? ҳамихел лаҳзаҳо бисёр буд. вақте ки мактабхон будем мо ки мактаб дошто мекардем. баъд як рол буд, роли туҳматчӯй тагия гулоби. ман ам роло будкам, ман талабо ҳама якра ҳат хандидам. хандем аз ҳаму ҳоле вай аз ёди ман намеравад. мо ҳам боварӣ дорам ки ҳамин лаҳзаро фаромӯш намесозем ва мо аз омадани шумо бисёрам шод шудем ва гуфтем ки биёед ҳамин лаҳзаҳоро ба навор гирем. то вақте мо ҳастем ё мо ҳам нестем, то вақте ки дунё ҳаст бидонанд шумо ки ҳастед, мо тарбиятгаро ки ҳастем ба ин фарзандо ида ҳаловат баранд. бори дигар ба ҳамаи шумо ташаккур мегӯям. ин бародарам имрӯз хизмат карданд ва ин қадами шумо буд ки бо кормандои мо аз дигар мактабҳо ҳам омаданд. ина бародар мо ки тоҷик ҳастем напурсида биё мегӯем, ҳамара даъват кардем ва мехоҳам ки доимо ҳам мактаб ҳамихел сермеҳмон бошад, ҳама меҳмонҳо ба пайи қадам бошанд ва бачаҳои мо ҳаёти хушу хӯрамона гузаронанд. ва мо бовар мекунем ҳамаи шуморо, ҳамаи шумо фарзандотон аст мактабҳода мекунам мекард, мо бовар мекунем ҳамаи шуморо ки албатта муаллимо устод буданд, таълим медоданд ва ҳоло ҳам оянда дар таълиму тарбия камари ҳиммат мебандем. хушомадед бори дигар. ин бачаҳо бо савол доштанд. ман муаллима агар иҷдодем як савол майда. баъд ҳамин қати ҷанбаст ки монда шуданд, бачаҳон монда шуданд, меҳмонам. савол чӣ савол доштем бурахшо? میگم که سرودی که خودت تبون Иди навруз пешомезӣ дар ҳаққи иди навруз як сунназӣ ва дар ҳаққи деҳқоно мегӯм. баъд як суруд дорум занги телефон. баъд он занг мезанам ба телефон. телефона би занг мезанад, занг ҷаранг мезанад. як нозанин мебардорад ва ноз бо ноз гап мезанад. чунки баъд ин телефоно ми гаранг кардиянд.
تلفن هم میبینه که شما بدی نگیرید ما همون آدمایی که با تلفن بسیار شلق خلق میکنن همون آدم ها رو میکنن آدم گپ خوب نمیزن همون آدم ها میدیم بعد یک تلفن میشده بعد طلبش بارم آیی اوچه تبگو میگم برام بچه نگ اگه بچه قدیمی گذاشتم یک طلب بچه هم کن اوچه تبگو تو میجه بیو بعد چی گفتی بودیم اوچه تبگو توی اوچه تبگو نمیتونی باید میتونی همشون نمامو اوچه تبگو میتونی انا گوش کن برو اوچه تبگو که ترا توفته نگ ترا توفته نگه هم گندمه که نخریده نکوفته نگه او هم فعل اوچه ترا من بعد میبینیم اما اوچه تبگو که ترا فریفته نگه همین گفته باید یک چیز دیگه باشی گفت اوچه تبگو دیگه مرا بز نگه اوچه تبگو دیگه مرا بز نگه در وقت ترامو مرا تربز نگه او خیلی اوچه تباد میبینیم اما دوری ماشین اگه درام هم افته تربز نگه یک جا دیگه نمیشه اوچه تبگو دیگه مرا مور نگه سگره سالخات سرخور نگه هر چی که میگه با دیده میبردارم یکی در کشن جونم هری غوث در گوش نگه باید همین تلفون اوچه تبگو دیگه مرا تلفون کنه اوچه تبگو تلفون نکنه اوچه تبگو دیگه مرا تلفون نکنه انا در روزای عید خیچه پسون نکنه او همین فعلی اوچه تباد میبینم اوچه ترا من نه میبینم لیکن انا وقتی نبات پیدا شد مرا بزبور نکنه تشکر Bye.
روی در پای چطوری افغانی روی بشنم طبیبایی ارمانی روی بشنم طبیبایی ارمانی روی наврӯз шуду лолаи хушранг даромад булбулакони боғи мактаби 48 ба тамошои дафи чанги шумо баромаданд. шахсан мурғи дили мо аз қафаси танг баромад. илоҳинам зиндаву саломат бошед. овозтон хаста набошад. наврӯз шуду лолаи хушранг баромад дидам масте дар милисахона гаранг даромад. Сам биравам маста ҷадоша диҳам дидам ки маст айдурни милисахона каловия таранг дорад. ташаккури зиёд. бачаҳоам дар васти наврӯз шеър мегӯянд. марҳамат дорам кардам. эй хунчаи хандида наврӯз муборак бод. эй чашмаи ҷӯшида наврӯз муборак бод. офарин бачаҳо, ташаккури зиёд. бобои файздин дар инҷо мо намоиши бадеи мусиқии худамонро ба охир мерасонем. ҳамаи хонандагон шахсан худи ман аз самаи қалб шуморо як бори дигар барои расидани иди артиши миллӣ табрик мегӯям. ба шумо сеҳат саломатӣ умри дарози бардавом илоҳинам овози шумо хаста набошад. саратон сабзу рухатон зебо вуҷудтон бебало бошад. илоҳо ҳар куҷо бошед нигаҳбонтон худо бошад. шумо ҳурмату эҳтиром карда ҳанӯза одами тавонсто ба истиқболи бачагон омадед. илоҳо худованд ҳама вақт шуморо нигаҳбон бошад. дар ҳурмати худованд бошед. ташаккури зиёд. аз номи хонандагон ва шабноми имрӯз набераи шумо як тӯҳфа овардааст. мана ин тӯҳфа аз номи хонандагони синфи як барои шумо. ташаккури зиёд. Мехезема? Чӣ мегӯяд мемо рафтан? Кушодаде. боз биёред. боз биёред. боз наврӯзга даъват гӯш кинед бачаҳо. гӯш кинед. даст илоҳи омин барамир олами қабули ҳасанот мағфирати гуноҳ ба пои имон дафи балои уқтамон баракат ба ҳаматон. чунон баракат хайруллоҳ ба номи аллоҳ садақарадин бало ба қавли расули худо. хайр шавад муъминон бехейри қиёмат нашавад. ҳазрати ғавсулъаъзам шуморо тарбият кунад. пири комил дар ҷувонмардӣ бачагитон мадад кунад. ҳар кас ки ба кору бори ҳамин муаллимону калоно дорад
صد درد بالا و بر چشم ناپاکش رسد و من شر فی العقد و من شر حاسدین اذا حسد چشم نرسد. آچتا بگو دیگه مرد شل نگه در سری گرود علاوی ولول نگه هرچی که میگه بدیدمه بردارم در پیشکی جور همه رکل نگه در پیشکی جور همه رکل نگه او چتا بگو او چتا